Я Ольга, салам алейкум. Алекс. Які пробуцькende ya problema ise problema Taджикистан. Вы миллион фанала тар Россия маша гастарбайтер. Телевизор те хоба винч де проблема де маш. Таджикистан мардам тар язобанца. Машарат вродат яхат даже тела бавемнане куда голос лж бинан тар Москва горги я хана нафам. خلاص تاجیکستان حکومت در زیادان خانان پاک سنویج خلاص دزگاه حکومت هم دزگاه کارنده دزگاه حکومت کش کودک در مسکوه تو اینجا نه خو کودک یه چپر دید از نه حکومت خبردار سد و نه بنده حتماشن کودک آره سه ترار جو پس تر چیرسه بکوز خانان درست دادد نه از روی به شرایط مسکو تاجیکستان دولت فرق نیست تو در کار هایی دید ماش پرابلم است پین تاجیکستان پرابلم رئیس ولایت نگاه ده تو دفانه تاجیکستان پرابلم کولاب مردم لیناباد دوشنبه فقط در مسکو غلام داره که چای فکری که تمام ضرورت وفتیه در خارجه سه مکتب روی خدای فرادارت وقت زدن در مسکو کار چکنی مردم توجیک خلق توجیک یکم جام چه سوز باور کنه تو ممکن در دوشنبه خود کولوب خود دوشنبه خود جند خود در دیگه کشوران دیگه دولت خود تاجیکستان مردم دست خوشده بدخشه میتینگ تا میتینگ بشان دولت ترخیص دولت چنه بود دموکراتیجne devletten bazı miting mi? Çünkü devletten apazit, bana vücut devlet nis. Maş merdoman dizge mentalitet. Yiga izbo, yiga parti hükmet devletten devu daven düşman. Nay, mağla öyle de bir gulogunendeşe. Partiye mani yani gulogunendeşe. Ay bir tamam bu taredetli parti fakat وقفت وراس خلاف شش یه چیز از گاب نده نه چیز از پول نده مطلب کل دویدیم حق گاب زد مثل در نیست ابا چو دیت یا چند دیدم تمام دلیل یکم ماش بلیتت مکتبت یما تو فک خرابت ماش دخترین بیچورات سفکای به ماش دیم چند دیلو وگت امرلی دیم جاتای به ماش جو زم کاپ دادا ماش deputate tăreța. Hiç izde maj doktorenare boze de moila musik zete tehnika de verbi de ven. Yiga de verța ven. Maş hoba xodostu de çesam denca. Ben maş kudake maş dodat nanet yahat vereda saat salamati. Maş meleme maş duraten talim ven terbiyet ven. Maş hoba de poste bayam. ات متاسفانه که دولت دزگه چوج ده گدای ده چوج در چشم ماش چوج ده گدایان از خمردم طلب پرجیفت تکنیک تمرنیست چیز است تمرنیست هم دیگر خیلی تقسیمی ده کم مردم در تاجیکستان مردم طریق دولته ولومه چکیشت دیدم پول چه باز در بانکه که پول جام چه سود نکمه و مفزریوتین در دیگر دولته وید دیگر پول تشوی İkmit tulta голлак doktora tugate defini. Yisol meeting vot yimole mazenaxtuy. Hay başa mole mi ganda mole misxalo dinara muzeliyo taraz diuta shoy. Saş zayıfe velem kabul samnala. Kudi xalq repes dizdeliyot mischa targar basta maktab shoy. Ve xalq darun nis navot dizgawda. از نمیکن ماش مولا تر پرو ماوید ماش مولا بینیم قبول سام ده ماش برو گفته ماش مولا و ده نورم ماشر چایت چه مولا تنها وجد ممکن کم مردم نور هم دیگر خوب جد ماش متفهم دیگر توقت نکنم خدا و قدرت قبول سام ده مولا ماشر بخیخ چه دابون ماشر باختر مکتبه و درس دیم نست دی و چای ماشر چوب ما گیشانو کتتن پروسو
душманин цем кер, мекан машиновик программата тарперотис, маш давлат, маш Бадахшен, астан маш хогам Таджикистан обоцу. Деньжат фаналорат برادر ماشن تر کلوب خو تر دوشنبه خو تر نوبات خو فوق جای ماشن است هم کورسای خو دوستای خو ممکن فنا آدمین ورزین تر چور دارد فنا آدمین ورزینین هر چور دو ماشن تاجیکستان خو پرابلم نیست پرابلم نور روزانی کم پرابلم نور ماشر چه چوج اصلا یک قلاه لیم دختره نر دیدم دیگر به حرمتی چچود خلاه دیوالم دختره نر ملیته نر معلمه نر دیگدان گفته خل خدمت چچود از این بدتر نگردد دیدمیس هزار خلاه تمر بده تمیر بکنه خلق کردیم خدمت چو یم خلق لبکین خلق نقط لبکین کن تمام دیدم دختر نخبارامت ملیت نخبارامت دیگه نخبارم توقت ایماش خلوخ تمام مولو خیر تمام مجبوره هر چیسته نکنی که یا علی مدد وید صوفه فقط سوام بنام مولا شوکریم الحسینی صلوات خویم ربی اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد до конца же ходина ходит пукта соусует иншаллах های برادرت یخزنینت نانینت تسلم ماش نانینه ویف جوی ترچید بار خوچورینت خوزلیوتینت کش و قود پیزی نروزه ناخونانت یخمز بوشه و پرابلیمای قطعه ماری سرگرده چوش پرابلیمای بدخشن فقط پرابلیما هم نانه سلام علیکم و رحمت الله و برکاته دوستان عزیز امیدوارم که خوب و سلامت هستید اولا امروز باز روز شنبه و ما در خدمت شما در برنامه 60 دقیقه هستیم و من هستم با شما سلیم سلطان زاده همه شما را به این برنامه خوش آمدید میگویم دوستان عزیز پیش از اون که به موضوع امروزه گذاریم دیگر شما آگاه شدید از نواری که حالا گذاشتیم یعنی مقصد برنامه امروزی ما چی و پیش از وارد شدن به این برنامه میخواستم از همه شما دعوت کنم تا فکر و نظرهای خودتان را نویسید در شرح و آبونه شدن را هم فراموش نکنید ما اینچنین در دیگر شبکه‌های اجتماعی مثل اینستاگرام و تلگرام تیک تاک و فیسبوک با همین نام یعنی کانال پیمان لایف وجود دارد و در آنجا حتما آبونه شوید این دعوت هر روزه ما یعنی هر هفته ما است از همه شما امیدوارم صدای ما را خوب میشنوید امروز برنامه را آغاز میکنیم و برنامه ما امروز کمتر بر فرمت دیگر خیلی است و مهمان ما به واسطه در همراه ما هستند آقای الهام جان امروز همراه هستیم با در یک استودیو شدیم حالا حرکت میکنیم که هر دو در نوار باشیم آقای الهام جان خوش آمدید سلام علیکم امیدوارم همگی ما رو خوب میبینید موضوعی که ما امروز میخواهیم صحبت کنیم آقای الهام جان این هم باشد موضوعی که با سال 2012 وابسته دارد یعنی 13 سال پیش در همین شب و روز یعنی 21 ایول تا 24 ایول در خارو یعنی باید گفته شود که در ماه رمضان از جانب حکومت امام علی رحمان قتل عام صورت گرفت یعنی مردم عامی را به قتل رساندند و از این حادثه 13 سال میگذرد و مقصد اساسی این برگزاری این برنامه ما هم باید با همین مقصد است که تاکید میکنیم و خبر میدیم که ما این روز را فراموش نمیکنیم این جنایت را فراموش نمیکنیم و با همین خاطر برای بیشتر درباره همین موضوع صحبت کردم ما با آقای الهام جان و برادر استاد عزیز آقای شانعیم را هم دعوت کرده بودیم متاسفانه ایشان وارد شده نتوانستند و برنامه را ما هر دو با قطع آقای الهام جان دوام میدیم آقای الهام جان پیش از آغاز برنامه میخواستم از شما سوال کنم که یعنی چی سبب و چی زمینه شد که عیناً همین قتل سال 2012 13 سال به وقوع پیوست یعنی
چی سبب‌ها چی عامل‌ها و همین چیز آورده رفتن از نظر شما؟ بله. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم تماشاگران گرامی. من خیلی که شما در اول برنامه هم گفتید، تمام جنایت‌هایی که رژیم امام رحمانوف نسبت شهروندان تاجیکستان و نسبت ملت تاجیک انجام داده است هیچگاه فراموش نخواهد شد. حتی اگر سالهای طولانی هم از بین گذشته باشد، حالا ما درباره حادثه صحبت خواهیم کرد که 13 سال پیش از این جنایت صادر شده است. قتل عام نسبت مردم تاجیک، نسبت ملت‌های ملی، مردم پامیر، مردم بدخشان صورت گرفته است و خیلی که شما هم گفتید هیچگاه ما از این حادثه ها فراموش نخواهیم کرد و همیشه درباره اینها خواهیم گفت. و در نهضت اسلامی تاجیکستان که همین سال ماهای مارت به دادگاه بین المللی جنایی وقتی جنایت های رحمانوف را حجت گذاری میکرد، یکی از مسائل مهم هم همین کشته شدن خدا رحمتی همین سبزعلی محمد رضای بود که در اونجا هم تمام حجت ها، نوارها و فقط هایی که ما در دست داشتیم آن را هم حجت کننده و دادگاه بین المللی رسانیدیم. این از آن شهادت میدهد که ما تمام جنایت های امام رحمانوف را حجت کننده و به دادگاه بین المللی رسانیدیم. از جمله این حادثه است و در نظر من عامل اساسی که حال شما سوال دادید که چرا همین مصیبت ها و بخصوص با مردم بدخشان قتل عام صورت گرفت، این یکی از سبب های اساسی در آن است که حکومت جمهوری تاجیکستان، رژیم امام رحمانوف از سال 2010 احساس کرد که دیگر نمیتواند با راه آسایشته، با راه دموکراتی، با وسیله‌های مشروع دولت را اداره کند و دید که دیگر با وسیله‌های مشروع و قانونی اداره کردن دولت براش مشکلی ایجاد میکند و میتواند که قدرت را از دست دهد و برای قدرت را به دست گرفتن باید حتما از همین متدهای غیر مشروع، قتل مردم، بازداشت، زندانی کردن مردم باید دست زند و از سال 2010 همین کار شروع شد و آهسته آهسته برای بازداشت کردن مردم، به قتل رسانیدن یا اگر در عموم بگیریم جنایت‌های صادر کرد که این جنایت‌ها اگرچه ثبت شده است و این جنایت‌ها به خاطر آن دست می‌زد که تا قدرت رو در دست نگاه دارد. ببینید که مردم بدخشان مثل دیگر ملت و مردم تاجیک یا مثلا مردمی که در سوقد و در جنوب زندگی میکنند یک کمی روحی مستقل داشتند و روحی آزاد اندیشی داشتند و اولین مردمی بود که بعد از سال 2010 تظاهرات به خاطر فقر، برای پیشگیری از فسادکاری، پیشگیری از جنایت امام رحمانوف یک تظاهرات خیلی کلانی برپا کردند و در اونجا رهبریت یعنی غیر آن شخصانی که در خود بدخشان شخصیت های معروف بودند و آنها را شخصان غیر لیدر حساب میکردند و یک از جمله همین برادری ما که رئیس نهضت اسلامی تاجیکستان در بدخشان بود، سبزعلی محمد رضایف، در این تظاهرات اشتراک کرد و بیش از 2 ساعت سخنرانی کرد و بیشتر درباره فقر و دست زدن جنایت‌های رژیم امام رحمانوف، بخصوص درباره فسادکاری، درباره نبودن جای کار، پست بودن معاش، یعنی تمام مسائل اجتماعی و مسائلی که مربوط برای پیشرفت کشور بود آن را مطرح می‌کرد. یعنی یک تظاهرات آسایشته بود. اما حکومت جمهوری تاجیکستان گویا این فرصت رو انتظار داشتند که وقتی که مردم تظاهرات میکنند و الکی موقع حکومت جمهوری تاجیکستان خیلی که گفتم الکی معلوم شده بود که باید حتما با متدهای سخت‌تر، با متدهای غیر قانونی، یعنی با کشتار، با بازداشت مردم رو اداره کند و به همین خاطر سال 2012 دست به کشتار و جنایت دست زد.
саломат бошед ако. Ина бинед ки дар маълумотҳое ки расман ҳоло муайян шудааст гуфта мешавад, дар ҳамин 4 рӯзе ки қатли мардум сурат гирифт, ҳукумати Тоҷикистон ба хоруқ 3000 аскар бурда, 3000. Ва ибтидои ин ҳама гӯё бо куштори генерали амнияти миллӣ Абдулло Назаров сурат гирифтааст. Гӯё ки вақте ки Абдулло Назаров аз Ишкошин ба хоруқ меомад, дар роҳ чанд нафар мошини ӯро медоранд ва Абдулло Назаровро бо корд мезананд ё худаш ба қатл мерасонанд. Ҳамин чиз сабаб шуд то ҳукумат болои хоруқ лашкар кашад. Дар натиҷаи задухӯрд натиҷаи қатли 23 нафар мардуми мулкӣ ба шаҳодат расиданд ва худи ҳукумат мегӯяд ки 18 нафар аз сарбозон ҷон бохтанд. ҳоло боз як таҳлилҳои дигар ҳастааст ки ҳукумат то ҳамон давру замон наметавонист дар хоруқ контроли худро ҷорӣ кунад ва контроли Бадахшон умуман дар дасти гӯё ин фарзияи ҳукумат аст, албатта дар дасти лидерони маҳаллӣ буд. Аммо мо дида истодем ки дар он ҷо ҳоло ман митинг дар ибтидои барнома мо митинги шаҳри хоруқро тамошо кардем, ҳамон ҷое ки бародари мо шаҳид суҳбат мекард. Дар он ҷо аз милисаҳо дида мешаванд дар қафо хеле, яъне намояндаи ҳукумат, намояндаи мақомоти қудратӣ ҳастанд. Аммо ба ҳар ҳол як баҳонае дар кор буд, хеле ки ҳол шумо дуруст қайд кардед, ки барои шикастани иродаи яъне ҳамун мустақилии ҳамун мардумро барои шикастанаш ин қадар қатли он карданд. яке боз аз сабабҳояш ё гуфта мешавад ки натиҷаҳои ҳамин куштор ҳамин шуд ки Имом Назаровро ҳам ба шаҳодат расонданд. Баъд аз ҳамин ҷанг, яъне баъд аз ҳамин кушторҳо, баъд аз ки ҳама чӣ ором шуд, ӯро низ ба куштор яъне қатл карданд. ва ҳоло савол чунин аст: ин қадар ҷиноят содир шуд, ин қадар мардум кушта шуд, мақомот даъвои худро доранд, мардум албатта даъвои худро доранд, аммо то ҳамин рӯз бо гузашти 13 сол, тамошобинони азиз, мақомоти Тоҷикистон, ҳукумати Тоҷикистон то имрӯз тафтишот набурдааст ки аз чӣ сабаб ҳамин чиз рух дод ва киҳо ҷавобгаранд, масъуланд барои куштори мардум. ҳатто қатли Имом Назаров ки дар хонааш рух дод, ӯро ҳам тафтиш накарданд ва ба мардум гузориш надоданд. Яъне дар ин ҳамин қазия бо давоми гузашти 13 сол пӯшида боқӣ мондааст. бас назари шумо чаро ҳукумат намехоҳад ки қазия ошкор шавад? خیلی درست هم قید کردید و نتیجه همین یعنی زدوخوردهایی که با مردم بدخشان صورت گرفت گویا که سبب اساسیش این عبدالله نظر باشد، ولی ما در اول برنامه گفتیم سبب اساسی این خود اسادکاری امام رحمانوف با مصروف انسان بخصوص در بدخشان و اون کشتار بیرحمانه رژیم رحمانوف سبب شد که مردم در نزد حکومت جمع شدند و اعتراض خود را انجام دادند. اگرچند که بعد از اعتراض هم چندین نفرها بخصوص همین شهیدی که حال ما درباره اون صحبت داریم، خدا رحمتی سبزری محمد رسام، بعد از همین گرد همایی انجام شد و امام نظرف هم که بعد از 2 هفته این تظاهرات برگزار شده در خانه ترکانده شد. چرا این جنایت هایی که امام رحمانوف انجام میدهد و هیچگاه تحقیق نمیدهد؟ چون امام رحمانوف چون علاقه دیگه همه میدونند که خودش این جنایت ها رو کرده است و کی در تاجیکستان شجاعت و دلیل پیدا میکند که ضد امام رحمانوف پرونده شده شود یا تفتیشات ها انجام داده شود که همین کار سبب همین کار خود امام رحمانوف است و او را جنایتکار برد. از سبب آنه که خود امام رحمانوف دست به همین جنایت زده است و هیچ کس شجاعت و دلیلی انجام داده نمیتواند. پیش از همه و دوم این است که تمام نهادهای تفتیشاتی زیر دست خود امام رحمانوف است و همین مثلا نهادها از مستقل نیستند. ببینید که در تاجیکستان یگان نهاد سعودی باید از نهاد حاکمیت اجرایی جدا باشد و حاکمیت قانونگذاری جدا باشد و همین 3 نهادی که باید جدا باشد و همون نهادی که ما گفتیم نهاد
тадқиқотгар ё ниҳоди интизомӣ ки бояд бахусус ниҳоди додгоҳӣ бояд ҷудо аз дигар ниҳодҳо бошад, яъне ки мустақил бошад. Он ки ғайримустақил аст ва зери тобеати масалан худи раиси ҷумҳур аст ки ба ин ҷиноятро худи Эмомали Раҳмонов ба даст додааст, ба ҳамин хотир ҳеҷ кас масалан онро тафтишот нахоҳад кард. бале дуруст. воқеан вақте ки ҳукумат эълон намекунад натиҷаҳои ҳамин тафтишот амуман намегузаронад, қатли мардум инсон мемурад, то ҳамин рӯз аз рӯи маълумотҳо ҳатто баъзе наздикони ҳамон шаҳидон то ҳоло ҳуҷҷати яъне ҳамон хати марг мегӯяд, чӣ мегӯяд, яъне свидетельство о смерти, яъне хати марги ҳамон нафарҳоро ҳоло дастрас накардиянд. яъне ки то ҳамин рӯз ҳукумат дар баъзе нафарҳо ҳуҷҷат надодааст ки фалонӣ воқеан дар ҳамон сана вафот кард ё ки ба қатл расида шуд. Сабабаш чӣ? яъне метавон гуфт ки соли 2012 вақте ки ҳамин қатлро анҷом доданд, ҷиноятро анҷом доданд, касе аз онҳо напурсид, аз ҳукумат касе напурсид ки чаро чунин рух дод. ва ин як оғози, шояд оғозам набошад, аммо метавон гуфт як оғози марҳилаи нав буд барое ки бе ягон фикру мулоҳиза куштани мардум ва натиҷааш мана соли 2021 боз ба қатл расида расонданд мардума, боз ба дар Форух, боз дар Рӯшон ва боз дар Вамар мисли ҳамин Форух боз як қатлгоҳро анҷом доданд. ҳоло саволи баъдимон ин аст ки чӣ хеле ки дар оғози барнома навориш мондем аз Сабзалӣ Мамадризоев. Он нафар аз роҳбари бахши вилоятии ҳизби Наҳзати Исломии Тоҷикистон буд. дар ҳамин суханронияш мегӯяд вақте ки ҳукумат оппозитсия надорад, он ҳукумат нест. ва вақте ки воқеан аз проблемаҳое ки ҳоло шаҳид Сабзалӣ дар он ҷо дар митинг мегӯяд, проблемаҳои иҷтимоӣ буданд. ва барои ҳамин проблемаҳои иҷтимоиро гуфтанаш ӯро бурданду ба қатл расонданд. ваҳшиёна ки баъдан наворҳояшам дар ютуб мо метавонем дид, мардум ба навор гирифтан чӣ хеле ӯро ба қатл мерасонанд, чӣ хеле ӯро кашолакунон мебаранд, ба як тарафи шаҳр мепартоянд, баъд мардум ӯро ёфта мегиранд. ҳоло ман мехостам, албатта мо наворам дорем ки баъд аз ин қазия устод худованд озод кунад аз зиндон Муҳаммадалӣ Ҳаид сафар ба Форух карда буданд, бо хонаводаи шаҳид Сабзалӣ суҳбат карда буданд. агар хато накунам шумо он вақт аъзои раисати олӣ будед ё не? мехостам ки фаҳмам ки ҳизби Наҳзати Исломии Тоҷикистон дар ҳамон ҳолат чӣ қадамҳоро гузошт, чӣ тасмимҳоро гирифт ва аз нигоҳи чӣ мо ягон вокуниши ҷиддие надидем, мардум надид, вокуниши ҷиддии ҳизбро надид. сабабаш дар чӣ буд? вақте ки ҳамин куштор, ҳамин ҷиноят аз ҷониби режими Эмомали Раҳмонов сурат гирифт, аввалин коре ки ҳизби Наҳзати Исломии Тоҷикистон анҷом дод, ин як ҳайатро барои фаҳмидан ва баррасӣ кардани ин масъала ва аз ҳамон макони ҳамин ҳодисае ки анҷом шудааст рафтан ва фаҳмидан буд ки як ҳаят, хеле ки шумоам гуфтед, раҳбари ин ҳаят устоди зиндонии мо устод Муҳаммадалӣ Ҳаид буд. бо Акишон Наим ва бародар Маҳмудҷон сафар карданд ва бо хонаводаи шаҳид, бо масъулини Наҳзати Исломии Тоҷикистон суҳбат карданд ва баъд аз омадани он Наҳзати Исломии Тоҷикистон инро баъд аз тадқиқот ва баррасӣ мо як қатли сиёсӣ донистем ва изҳороти Наҳзати Исломии Тоҷикистон вақте ки пахш шуд, мо инро дар ҳамон ҷо навиштем ва ки ин як қатли сиёсӣ аз ҷониби ҳукумати ҷумҳурии Тоҷикистон анҷом шудааст ва мо аз ҳукумати ҷумҳурии Тоҷикистон бахусус аз прокурори генералӣ дархост карда будем ки ин тадқиқот шавад ва ҷинояткорон боздошт шавад ва тибқи қонун онҳо ҷазо гиранд. ва худи Наҳзати Исломии Тоҷикистон дар алоҳидагӣ ғайр аз изҳорот боз як номаи муфассал аз ҷои ҳодиса, макони ҳодиса ва чӣ гуна сурат гирифтани ҳодисае ки худи намояндаҳои мо рафтанд баррасӣ карданд ва тамоми шоҳидони онро, яъне ки
صحبت کردند، همین مفصل با پروکورور گنرالی نوشتند و از آن پروکورور گنرالی همون وقت خواهش کرد که این زیر نظر خود این پروکورور گنرالی تحقیقات شود و جنایتکارا یافته شود. و افسوس که خیلی که ما در اول برنامه هم گفتیم، این جنایت بخصوص با سفارش خود امام رحمانوف انجام گرفته شده بود. برای همین پروکورور گنرالی نه تنها به نهضت اسلامی تا شد در آن وقت جواب نداد، حتی برای بررسی این تحقیقات این جنایت یا شدن پرونده هم آن را انجام نداد و برعکس ما دیدیم که سال 2014 نسبت باز مردم بدخشان همین گونه وحشیانیت صورت گرفت. سال 2018 سال 2021 همچنین وحشیت‌ها و قتل این مردم صورت گرفت و ما واقعا دیده ایستادیم، تا حال دیده می‌استیم که نوبت از همین جنایت‌های کرده ایستاده است. امام رحمانوف باز هم در رأس همین جنایت‌ها قرار دارد. بله واقعا متاسفانه چنین است که گفتید. اینجا دوستان در دست ما یک رویخط هست. رویخط رو هم کمیته شهروندی نجات گروگانان و زندانیان سیاسی تهران تبدیل داده، ترتیب داده است. رویخط عبارت است از نام و نسب نفرهایی که سال 2012 به شهادت رساندند. ما حاضر به موقع میدانم نام هر یک آنها را گیریم، چون آنها حالا این نفرها واقعا بیگناه به شهادت رسانده شدند و پیش از آغاز این رویخط من میخواستم از همین برادر سبزعلی استفاده کنم و من گویم که برای چی من به آقای الهام جان چنین سوال دادم که نهضت چیکار کرد برای سبزعلی. چرا ببینید که واقعا اول چیزی که در ابتدا گفتیم، سبزعلی محمد رضایی در همین میتینگ مشکلات مردم رو گفت زد، از مشکلات اجتماعی مردم حرف زد. یعنی یک نفر سیاستمدار، یک نفر نهضتی برآمده در میدان تظاهرات از حقوق مردم، از حقوق ملت، از حقوق تمام شهروندان تاجیکستان کرد. اون نامبر میکند، ولایت سوخت رو لنین آباد میگیرد، ولایت سوخت رو میگیرد، کولاب رو میگیرد، دوشنبه رو میگیرد. یعنی در همین شهرها میگوید مردم احوالشون چنین است که در همین خاروق است. او همچنین نام میگیرد که چرا مقامداران تاجیک مردم رو اینقدر مهاجر کردن. مهاجر در پدر مادر در روسیه است، فرزندش از مکتب دور مانده است، اما فرزند منصبداران در خارجه میخوانند، در خارجه تحصیل میکنند. یعنی یک پرابلم رو برداشت که این برادر ما این واقعا نهضتی سیاستمدار، یعنی در غم ملت برای ملت حرف زد و از جانب مقامات تاجیک به شهادت رسانیده شد. اون نه برآمد نگفت که برای حزب نهضت مثال تالار تید، برای حزب نهضت کابینت تید یا نمیدونم یگان افیر تید. یعنی او برای حزب نهضت چیزی نپرسیده است و درست برای حزب نهضت اسلامی تاجیکستان او چیزی نپرسیده است. او برای مردمش، برای هموطنانش، برای هم ملتانش پرسیده بود و در نتیجه به قتل رسید. یعنی این مضمون چی است؟ من گفتنی هستم که مردم عزیز و ملت عزیز تاجیکستان باید دانند که او نفر، همین نفر که ولی سبزعلی اگرچه او در خاروق بود، از مثال از خوجند و استرافشان و شهرتوز و دوشنبه و ویسار چندها هزار کیلومتر دور بود، اما او در غم هر یک توی شهروند عزیز که تو خودت نمیدونم حالا از اسفره هستی، از مسجد هستی، از همدانی هستی، از فرخار هستی، از کجای نباشی، برای تو صدا بلند کرد و برای تو شده به شهادت رسانیده شد. چون درد تو رو گفته بود برادر عزیز، خواهر عزیز، پدر و مادر عزیز. همین نفرها برای ملت حرف زدن. اون نگفتن که من خاروقی ام، من پامیری ام، من نهضتی ام، فقط برای خودم میپرسم. نه، او برای تاجیک پرسید، برای تاجیکستان پرسید و برای این حرفایش او رو به قتل رساند. این از اصلی چهره هم سیاستمدار واقعی که ملت را دوست می‌دارد و چهره واقعی حکومتی که امروز بالای این ملت حکمرانی میکنه. همین از دوستان اکنون اجازه دید من رویخط این نفرها رو خوانم. این نفر اینجا رویخط از 21 با 3 نفر 24 نفر آمده است. حالا میدونم و فرصت میحسابم که باید خوانده شود نام هر یک اینا. حالا اینا ببینید.
якум Абдулназаров Алишер соҳибназари соли таваллудаш 1982. дуюм бахтоваршоев Фарид Комилшоевич 1992. Бахтулҷамолов Точбек 1948. Зоҳирбеков Зоҳирбек 1959. Имомназаров Султонназар 1968. Карамхудоев Бахтибек 1946 соли таваллудаш. Мулкамонов Мамадасан 1967 соли таваллудаш. Мамадризоев Сабзали бародаре ки оли номбар кардем 1980 соли таваллудаш. Мамаддодов Собир 1978. Мирзо Ҳасанов Сарҷон 1985. Мамад Иброимов Ёрмамад 1963. Низомиддинов Ҷамолиддин 1972. Назаров Чоршанбе 1976. Пулотов Абдул 1993. Раисов Раис Одилбекович 1989. Султонназаров Сафарбек 1973. Саъдоншоев Эраҷ 1971. Шерембеков Зокир 1987. Шакармамадов Рустам 1979. Шаробов Дороб 1955. Ғиёсиф Сураҷ 1974. дар ин ҷо Воҳид Шодмонбеков аст, Рашид Шодмонбеков аст ва Имомназаров ҳастанд. Худованд шаҳодати ҳар якти инҳоро қабул карда бошад. Инҳо воқеан бегуноҳ, беҷурм аз ҷониби ҳукумате ки имрӯз Тоҷикистонро ҳукуматдорӣ мекунад ба қатл расонида шуданд. Аммо болои ин ҳукумат даъво дорад ки 18 нафар аз сарбозон низ ба қатл расиданд. ман ҳеҷ баид намедонам ки чанд нафар аз сарбозонро худи ҳамин ҳукумат ташкил карда худаш ба қатл расонида бошад. ман инро ҳам баид намедонам, шояд ин кор ҳам шуда бошад, чунки аз дасти ин низом барои пӯшондани ҷиноятҳои худаш ҳама кор аз дасти инҳо меояд. ҳоло суҳбатро давом кунем. ако Илҳомҷон, ман ҳоло дигар аз ин қазия мо чӣ хел ки гуфтем 13 сол карӣ шуд. мо ҳар сол инро суҳбат мекунем бо дигар дӯстон дар бораи ҳамин қазияҳо ҳарф мезанем. ғайр аз ин ҳар сол дар ҳамин Хоруқ, дар ҳамин Бадахшон соли 2021 ҳамчунин куштор, 2022 ҳам ҳамин хел кушторҳо шуда истодааст. мо дар ибтидо ҳоло гуфтед ки мо барои ин ҷиноятҳои Эмомалӣ Раҳмонро ба додгоҳи Гаага супоридем ин ҷиноятҳояшро. оё мешавад гуфт ки ҳамин барои дастрас кардани маълумотҳо бештар дар баъзи ҷиноятҳое ки ошкор нашуданд, расонавӣ нашуданд, ҳоло ҳам корҳо рафта истода бошад ё не? умуман аз қазияе ки ба додгоҳ супорида шуд чӣ хабарҳое ҳаст? бале, пеш аз ин ҳамон саволе ки гузашта буд камтар пурратар кунам ва дар аввали суҳбатам албатта ман як ишора кардам. ғайр аз нисбати бародари мо шаҳид раҳбари Наҳзати Исломии Тоҷикистон дар Бадахшон Сабзалӣ, ғайр аз оне ки мо муроҷиат дар дохили Тоҷикистон будем, ғайр аз изҳорот пахш кардан ва қатли сиёсӣ эълон кардан ва ба прокурори генералӣ муроҷиат кардан ва ҳатто ба парлумон, он вақтанда раиси Наҳзати Исломии Тоҷикистон устод Муҳиддин Кабирӣ ки вакили парлумон буданд, ҳатто ба парлумон ҳам муроҷиат карда буданд. ва ғайр аз ин бубинед ки вақте ки натиҷа нашуд ва баъд аз аллакай баъд аз 3 сол ё 3 соли он мо аллакай дар хориҷи кишвар қарор доштем, яъне мусибатҳое ки нисбати Наҳзати Исломии Тоҷикистон анҷом шуд ва ба хориҷи кишвар Наҳзати Исломии Тоҷикистон пӯшбаст. ҳамин қазияи Маҳмадризоев Сабзалӣ яъне ки аз мадди назари Наҳзати Исломии Тоҷикистон дур шудагиш нест. вақте ки дар Тоҷикистон ин масъалаи яъне ин масъала аз ҷониби ҳуқуқӣ яъне ки ҳал нашуд ва ҷинояткорҳо эълон нашуд ва ҷинояткори асосиро Наҳзати Исломии Тоҷикистон Эмомалӣ Раҳмонов медонад, вале дар хориҷи кишвар мо махсус ҳамин кейс ё парвандаи Сабзалиро ба додгоҳи байналмилалӣ расонидем. яъне Наҳзати Исломии Тоҷикистон аз ин кор даст накашид ва ин қатле ки нисбати як шаҳрванди Тоҷикистон ва нисбати
бахусус раҳбари наҳзати исломии тоҷикистон сурат гирифта буд, ба он аз он даст накашид, то додгоҳи байналмилалӣ расонд. Аммо ҳоло чӣ хеле ки шумо савол ҳам додед ки дигар парвандаҳое ки аз нисбат ба шаҳрвандони тоҷикистон сурат гирифтааст ва қатлу куштор ва боздоштҳое ки нисбати миллати тоҷик анҷом шудааст, ки ба додгоҳи байналмилалии Гага ин парвандаҳо расидааст, бозам гуфта метавонам ки ҳоло ин парвандаҳо махсус парвандаҳои аъзоёни ҳизби наҳзати исломии тоҷикистон аст ки 63 парванда анҷом шуд ва ҳоло кор давом дорад. гуфтани мо ба он маъно аст ки махсус ҳоло мо ният дорем ва аллакай кор ташкил шудааст ки нисбати ҳамин ақлиятҳои миллӣ ва бахусус мардуми Бадахшон ҳам аллакай парвандаҳо омода шуда истодааст. Ман фикр мекунам ки оянда нисбати худи ҳамин ақлияти миллӣ мардуми Бадахшон ҳам як парвандаи алоҳида ба додгоҳи байналмилалӣ хоҳад рафт. خیلی خوب تو امیدوارم حتما این کارو انجام خواهد یافت. اینجا یک چیزی خیلی مهم رو من پیدا کردم. این کامera چقدر شد. یک چیزی خیلی معلومات مهم رو پیدا کردم. یکی برگردیم به همون سال 2012 کارشناسان چنین ورسیون هم هست. میگن که یکی از سبب‌هایی که همین جنگ یا همین عملیات رو حکومت انجام داد، من نیاز نداشت که همین کار شود. یعنی ماه رمضان گرفت 3000 عسکر برای باروی مردم ملکی با تانک و توپ تیر کنید. هیچ ضرورت نداشت. میگن که مردم بدخشان، مردم خوراک عموما ضد حکومت یگان کاری نمیکردن. اما سبب دیگر چیز میگه. سبب دو سبب رو روشنشون میارم. ولی من میخوام به نظر شما رو بگم با این ورسه ها. ورسی یکم میگن بیزنس سیگارت، تجارت سیگارت و تجارت مواد مخدر. این همین چیز میگن که یعنی حکومت یا همین نفرهایی که در همین حکومت چی دارن، قدرت دارن، آنها میخواستن که همین تجارت رو در همونجا راه اندازی کنن، اما با همین لیدران مردمی و بدخشان و این چیز راه نمیدادن. آنها اجازه نمیدادن که همین تجارت مواد مخدر با واسطه خاروق رواج داده شود، یعنی پیش برده شود از جانب مقامداران. اینها ضد این بودن و مقامات برای اون که صد راه خود را دور کنند، اینها رو همین اپرات را تشکیل کردن، همین عملیات را تشکیل کردن. این لیدران را علاوه بر امام نظر خداوند رحمت کنه، یعنی سرسختانه ضد همین تجارت بیزنس مواد مخدر بود از بین بردن و با همون دروازه یا که همون بیزنس رو به دست خود گرفت چند نفر از مقامداران. همین ورسی هست. این ورسی یکم نظر شما رو میخواستم فهمم. بله، اصلا بعید نیست است که همین ورسی هم الوقت درست است و خودی همون بعضی کارشناسان و همون مردم محلی هم در همون وقتا میگفتن که گویا همین عبدالله نظرов هم همین کنترل مواد مخدر چون بدخشان تقریبا 1400 کیلومتر ما با افغانستان هممرز هستیم، تمام تاجیکستان و بیشتری یعنی یا بیشتر یا همون مرزی که با افغانستان همسرحد است، بدخشان هم همسرحد است و در همون از نگاه همین هم عبدالله نظرов در همون وقتا میگفتن که یعنی کنترل مواد مخدری که از بدخشان به سوی تاجیکستان مثلا میگذرد یا از بدخشان افغانستان، بله از بدخشان افغانستان عبدالله نظرов گویا کنترل میکرد و حتی برای از بین بردن عبدالله نظرов خودی حکومت جمهوری تاجیکستان گفتی رسا اینترسوانی بود و یعنی که مناقشه برپا کردن و کشتن عبدالله نظرов هم بعضی کارشناسان حتی محلی میگفتند که این خودی دست حکومت است که با یک تیر دو نشان رو مثلا هم عبدالله نظرов رو از بین برند و هم تجارت مواد مخدر رو به دست گیرند و دوم اون لیدران محلی و برای ترساندن مردم بدخشان همین یک فتنه رو انجام دهند و به گردن اون مردم انزنده گویا عبدالله نظرов رو اون مردم کشته است یا همون لیدران محلی کشته است و توپ و تانک و سالدات ها و افسران رو
зидди мардум хезонанд ва кушанд ва бо куштани Абдуназаров ду ҳамин ё бо куштани Абдуназаров ду мақсадашонро ҳал карданд ва یعنی این ورسیه جا دارد ҷо дорад, албатта ҷо дорад, вале аз ҳама муҳим ба назари ман аз ҳама муҳим ино ҳама ҷо дорад. Ин танҳо масалан ягон дар ягон амалиёт ягон як чиз сабаб шуда наметавонад. بله Вале онҳо мақсадҳои зиёд доштанд ва мақсади асосии ман ҳамин аст ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон хеле гуфтам баъд аз соли 2010 ба ҳамин масалан назар омад, ҳамин мавқеъро кашф кард ки онҳо дигар бо роҳи осоишта, бо роҳи демократӣ, бо роҳи масалан шаффофият дигар давлатро ҳукумат идора карда наметавонад. Як нерӯи пайдо хоҳад шуд ки бо роҳи машрӯъ, бо роҳи қонунӣ, бо роҳи демократӣ, бо роҳи интихобот қудратро аз дасти Эмомали Раҳмонов мегирад ва барои ҳамин Эмомали Раҳмонов чунин фитнаҳо, чунин кушторҳоро, ҳатто кушторҳои худдиро, яъне ҳамин Абдуназаров яке аз шахсиятҳои худдӣ буд, онро масалан аз байн бурданд ва як фитнаи хеле калонро ба роҳ андохтанду бо ҳамин сабаб чандин нафарҳои дигарро ҳам аз роҳ бардоштанд, яъне куштанд. البته از زمان شوروی میدونستیم که همین در منطقه نزد سرحدی چنین یک تجارت دارد، علاوه خصوص مقامداران آنهایی که در سرحد سر و کار میکنند، چون خودی ما هم در سرحد و در دیگر در همین صفحاتی سطح پایشونهای مسلح ادای وظیفه خدمت کردیم و بعضی چیزا آگاه هستیم. اما ورسی دوم رو میگذاریم. ورسی دوم هم این هست که گویا این رو همین تحلیلگرانی مثلا گفتی تحلیلگرانی حکومتی پرولاست نمیکنیم که حکومتی یعنی تحلیلگرانی که جانب حکومت هستن اونها همین ورسی رو میدان گذاشتن و شاید این پوچ باشد ورسی، اما به هر حال میخواستم نام گیرم. میگویند که سبب اساسی که حکومت تاجیکستان اونجا لشکر کشید و گویا مشت آهنینش رو اونجا پردرتر کرد، پایش رو مستحکمتر کرد، با همین بهانه عسکر بود، چون بدخشان تاجیکستان، لیدران بدخشان تاجیکستان میخواستن یک جدای خواهی، یک نظر یا فکری جدای خواهی داشتن، سپاراتیسم رو داشتن و گویا آنها میخواستن بدخشان تاجیکستان و بدخشان افغانستان هر دو یک شود، اینش از تاجیکستان جدا شود، اونش از افغانستان جدا شود، یک بدخشان بزرگ تأسیس دهند و گویا مقامات تاجیکستان از این آگاه میشود و همین بهانه لشکر میکشد و گویا اینجا دست کشورهای سیوم بودن که این طرح رو داشتن، طرح ساختن یک بدخشان بزرگ، جدا کردن بدخشان تاجیکستان، جدا کردن بدخشان افغانستان و ساختن یک کشور علاوه. فکر میکنم که یک این مسئله پوچه است، البته یک ایده عموما نوشیدنی است، درست، لیکن درست است که این رو باید که از نفر پرسید که واقعا در همون از فاروق باشد، مثل اکوی علیمی را باید پرسید یا یک نفر دوم باید اکوی شانعیم باید پرسید. به همین خاطر اکوی شانعیم را دعوت کرده بودیم، نشد. میفهمیدیم که همون در داخل فضا چی بود. اگر حاضر ابن نظر شما همین ورسیا امکان دارد یا ندارد؟ یا من یا یک فتنه است که حکومت با همین فتنه خود مردم را تعقیب کنه؟ البته کارشناسان چون حقی مثلا گفتار دارند و شاید یکان سبب مثلا یا عاملی معدترین اگر فهمیده باشند یا تحقیقات انجام داده باشند شاید کارشناسان محلی یعنی کارشناسان خواهند گفت. اما این ورسیه شاید کمتر مثلا نادرست باشد به خاطر آنکه ما در نهضت اسلامی تاجیکستان بیش از 3000 اعضا داشتیم که از همون مردم بدخشان بودند و در تمام همون ناحیه‌هایی که مثل مرغاب، بنج اینجاها همه نماینده ها داشتیم و هیچ باری هم در نهضت اسلامی تاجیکستان و نشده است که این مردم مثلا همین مثلا مسئله مطرح کرده باشند. یعنی که ببینید 3000 اعضا داریم و هیچ وقت در بین این اعضاها حتی در نسبت راهبرای آنها که در ماه یک مراتب جلسه میشد چنین گفتگوها نبود و هیچ نهضت اسلامی احساس هم نمیکرد که گویا که همین مردم جدای خواه هستند و جدا میشن. نه، این حکومت جمهوری تاجیکستان بیشتر میدونید آنها به خاطر چی همین عملیات را انجام دادن. یکی از سبب‌های اساسیش با در این است که
мехостанд ки ҳамун лидерони маҳаллӣ масалан мардум на ба ҳукумат, баръакс ба эҳтиромашон, яъне ки гӯш фаро ниҳоданашон, гӯш карданашон ба лидерони худашон буд, ба лидерони маҳаллӣ буд. Бештар аз раиси вилоят, раиси шаҳр масалан гӯш кардан, агар масалан як масъалае матраҳ мекарда бошад, як масъалае пайдо шуд, бештар ҳамун масъаларо на ҳукумат, балки лидерони маҳаллӣ онро ҳал мекард ва мардум хеле онҳоро дӯст медошт, ба хотири он ки дар вақти ҷанг, дар вақти қаҳатӣ, гуруснагӣ ҳамун лидерони маҳаллӣ ҳамин чизҳоро, ҳама корҳоро ташкил мекард ки мардум гурсна намонанд, мардум масалан талафот нашавад ва ба хотири ҳамин мардум, муҳаббати мардум ба ин лидерони маҳаллӣ хеле зиёд дошт ва ҳукумати ҷумҳурии Тоҷикистон контролаш ба мардум ва бахусус ба лидерони маҳаллӣ камтар буд ва ҳукумати ҷумҳурии Тоҷикистон бештар мехост ки контроли том пайдо кунад, яъне ҳукумат ҳамун ҷо зери контроли худаш гирад ва мардум бештар ба ҳукумат гӯш кунад ва аз ҳамин сабаб онҳо нақшаи аз байн бурдани лидерони маҳаллиро каштанд ва онҳое ки ҳақиқатро мегӯянд ва онҳое ки зидди ҳукумат эътироз мекунанд, масалан ҳамин Сабзалӣ Маҳмадрезо барои чӣ куштанд? Ба хотири он ки ин эътироф кард ва ҳақиқатро гуфт ва чӣ хеле ки шумо мушкилотҳои иҷтимоии мардумиро гуфт ва ҳаминам барои ҳукумат маъқул нашуд, чунки он муҳаббати мардумро аллакай касб карда буд ва чунин нақша гирифтанд ки ҳамин масалан нафарҳо кушта шаванд ва инро дар як вақт накуштанд. Бубинед ки вақте ки онҳо танку тӯпро ворид карданд ва ҳамун амалиётеро ки анҷом доданд, баъд аз он танку тӯп ба Душанбе барнагашт, баръакс дар ҳамун ҷо монд. Соли 2014 ин амалиётро анҷом доданд, соли 2018 ин амалиётро анҷом доданд, соли 2021 ва соли 2022 бубинед баъд аз 10 сол дар ҳамун ҷо масалан аслиҳаву танку тӯп боқӣ монд ва соли 2002 тавонистанд ки бо чандин нафарҳоро аз байн баранд. Яъне онҳо мехостанд ки чӣ хеле гуфтам контроли томро ба дасти худ бигиранд. оё мешавад гуфт ки бо гузашти ҳамин 13 сол ба ҳукумат муяссар шуд ки дар ҳамун минтақаи Бадахшон мисле ки дар суғур контролро ба даст гирифт, контроли томро ба даст дорад. оё ҳол дар ҳамин ҳозир соли 2025 оё метавон гуфт ки ҳукумат пурра минтақаро контрол мекунад? Бозур бошад. Бале, ҳозир бозур ба фикри ман ҳозир бозур контрол карда истоданд ва бубинед ки худи раиси вилояти Бадахшон як низомӣ шудааст, як амниятӣ шудааст ва бо зури амният, бо зури мақомотҳои қудратӣ, ҳоло мисли дигар минтақаҳо ҳам ки бо ҳамин зури қудратхоҳон, яъне низомихоҳон, яъне ки низомиҳо ва ҳамин бо зури дасти пӯлодин мардумро идора карда истоданд ва бахусус Бадахшонро. Аммо мардуми Бадахшонро бубинед ки воқеан ҳоле ҳам як рӯҳии шуҷоату далеришон ҳаст ва мо дар ахборҳо дида истодем ки чун гуна мардуми Язғуломро масалан аллакай боздошт карда истоданд ва аз худи Русия мардуми Язғулом ё мардуми Бадахшон ҳатто депорт карда онҳоро боздошту зиндон карда истоданд ва аз ин ҳам маълум аст ки то ҳол агарчанде ки мо медонем ки як контроли томро ба даст гирифтанд, вале боз ҳам онҳо нигаронишон ва хатарашон, яъне ки тарсашонро аз мардуми Бадахшон нишон дода истоданд. бале, яъне онҳо тавонистанд бозур ҳукуматдорӣ кунанд, аммо ишқи муҳаббати мардумро ба даст оварда натавонистанд ин ҳукумат. ва саволи охирини ман ин аст ки акои Илҳомҷон, барои чӣ ба назари шумо, албатта ғайр аз ин саволи ман бо ягон гуфтанӣ бошед, албатта мегӯед, барои чӣ ба назари шумо дигар минтақаҳои Тоҷикистон, алалхусус минтақаи ман шумо Суғ, мо ҳардум аз як минтақа аст, барои чӣ Суғ, мардуми Суғ мисли мардуми Бадахшон муқовимат намекунанд? барои чӣ мардуми мисол гирем ҳамин Кӯлоб, мардуми ҳамин вилояти Қаплон ё умуман дигар минтақаҳо мисли ҳамин мардуми Форуқ алахусус саркаш нестанд, яъне барои ҳифз кардани обрӯю нуфузу истоқлолияти шаҳрвандии худашон саъю кӯшиш намекунанд. ё шояд кунанд, аммо маълум нест. чаро ба назари шумо чӣ аст? Инҷо чӣ рол бозӣ мекунад? Бале,
چون مردم ولایت سوخت گفتن نمیشد که مردم را از مردم اولا جدا کنیم. بله. ما و شما هم جدا کردن نیست، ولی مردم سوخت بیشتر از نگاهی از به فکر من بیشتر شکایت های خودشون رو مثلا با طور خطی یا با طور فهمانیدن آگاهانیدن با همین طرز مثلا شاید که 10 ساله ها مثلا همین کار انجام شده است و با آنها با همین طرز شکایت خودشون رو می‌نویسند یا میگویند، ولی به هر حال ببینید که سالهای مثلا 96 در ولایت سوخت هم خیلی اعتراضات نسبت همین رژیم امام رحمان انجام میشد. بله. سال 96 یکی از اولین شاید بعد از استقلالیت، یعنی بعد از میدان شهیدان و میدان آزادی که در دوشنبه صورت گرفت، بعد از آن سال 96 در شهر خوجند هم انجام گرفت که در اونجا بله در استرافشان در خوجند، یعنی در اونجا هم 10 نفر کشته شدند. و اما بعد از همون حادثه ها چندین لیدرهای محلی یا شخصیت هایی که اعتراض میکردن اون اعتراضگرها در همون وقت مثلا کشته شده بودند و مردم سوخت بعد از اون حادثه هایی که شد یک کمی شکایت های خودش رو اگر با همین حرفای امروزی خودمون دیپلماتی میرسونده شدن. ولی نهضت اسلامی تاجیکستان هم یکی از پرقدرت‌ترین اگر حتی بگویم یکی از زیادتر در خود ولایت سوخت بود اگر در همون سالها تا سال 2015 و ما شخصا شکایت های خودمون رو نسبت حکومت جمهوری تاجیکستان همون در همون دیگه من در یاد دارم که حتی با طرز آسایشته با یک دیپلمات سیاسی با نوشتن به حکومت جمهوری تاجیکستان میرساندیم و سال 2013 من در یادم هست من خودم سال 2013 ماه اپریل یک جلدی همایی هم با برادران موشنخر یا موشنفروش که نسبت همین مردم کم ظلم انجام میشد ما یک تظاهرات انجام داده بودیم، ولی به هر حال مردم مثل مردم بدخشان اونقدر اعتراضگری سخت نیست. من فکر میکنم که آنها همیشه اعتراض خود رو با خطی با یک شکایت دهانی میرسانند. ببینم اگر شما گفتنی باشه در سوال خوب و جالب. این سوال خودم من برای چی این سوال میکنم با چون که این سوال رو به خودم هم میتونم. این برنامه ما که صمیمی است طبیعی هست افکار میگم یگان جای انجاملیش نیست. گاه با خودم میشینم میگم که چرا مردم حال شمال گیم فرق درست است که ما مثال جنوب شمال فرق نمیکنیم، چرا مثال مردم کلاب مردم باختر مردم دیگر ایسا ریگر استرافشان در قضیه‌هایی که فرضاً در بدخشان شد کم توجه کم نشان دادن، توجه کم ظاهر کردن. یا فرضاً در شمال میبینیم که وقتی که ظلم بالای یک خانواده میآید همسایه آن یا خویش تبار آن کم توجهی میکنند. این چیز هست در خاراکتر. شاید این در و گفتی شما که شاید از نظر من برای باوری به قانون این چیز پیدا شده است، چون انسان باور دارد که قانون به دادش میرسد و به همین خاطر دست به چی نمیزند، اما دیدی یعنی اعتراض نمیزند. اما دیدی استادیم که همین باور کردن با حکومتی که قانون رو رعایت نمیکند، هر که قانون رو با صفر برابر کرده است و قانون همان حرفی حکومتدار شده مانده است. در این حالت به قانون باور کردن خودش یک کاری درست نه اونقدر درست است. به فکر من همین بود دوستان عزیز کما فکر و اندیشه که در همین باره در همین قضیه گفتیم. البته ما باید بسیار حرف بزنیم. این خیلی حادثه ها متاسفانه در تاریخ ما در تاریخ گذشته شد امروز ها هم شده ایستاده است. مقامات بالای مردم بعضی جنایت های صادر میکند که باید از اون خاموش نبود، اون جنایت ها رو گفت. به خاطر چی میگه همین حرف ها؟ چون که من باور دارم، همین ما باور داریم، چون که و مبارزه ما با هم به همین خاطر است که روز میشود عدل جای خودش رو میگیرد، عدل میره در جای خودش میشینه و جنایتکار برای جنایت خودش جواب میده. ما به این باور دارم و همه حرکت ما، حرکت سیاسی ما، حرکت حزب نهضت اسلامی، حرکت پیمان ملی تاجیکستان و دیگر مخالفین عموما مردمی که در همین راه مبارزه و مقاومت با حکومت هستند همین باور دارند. یعنی باور این است که قانون روز
واقعا قانون میشود و قانون وظیفه خودش رو اجرا میکند و برای این ما باید که نظامی که حالا در پوزیشن است، نظام خانوادگی و دیکتاتوری که قانون رو زیر پا کرده است، این رو ما از راه دور کنیم تا همون قانون موقع و اون مقام شایسته خودش رو کسب کنم. درست؟ اگر گفتنی باشه دکا الهام جان مرحمت با همین برنامه رو به آخر میرسانیم. تشکر. یک صحبت خوب و صمیمی و خوشحال بود. الحمدلله که همیشه برنامه شما برنامه آشکار صحبت خوب انجام می شود. ما تشکر میگوییم که هر هفته این صحبت ها هست. من امیدوارم که این صحبت های شما دوام خواهد بود. سلامت باشید دکا و باز یک بار دیگر خوش آمدید به این استودیوم کوچک ما، کلبه ما صفا آوردید. این یکم برنامه می شود گفت که برنامه من که خودم میبرم و رو به رو صحبت کرد استودیوم یک زنده و امیدوارم در آینده با صفت خوبتر در یک مکان خوبتر این صحبت ها رو با دیگر دوستان و برادران متخصصان راه اندازی خواهیم کرد. و برای امروزه صحبت و با امروزه حرفاتون از شما تشکر میکنیم و دوستان عزیز تماشاگران گرامی در آخر همه شما را باز یک بار دیگر منتظر میکنم که ما را پیگیری میکنید، با همون شرح مینویسید، لایک میمونید. همه این همون فکر و نظر شما برای ما قدر دارد. باور دارم که آینده نیست چنین رابطه ما و شما پس اکران باشد هم دوام میکند و موضوعهای جالبتر و موضوعهایی که باید بیشتر گفته شود مثل موضوع امروزه باز بررسی خواهیم کرد. تا شنبه آینده در پناه خدا باشید. اگر کمبودی شد در برنامه امروزی ما، باید صفت نوار کم شد یا کمتر خوب نبود، عذر ما رو قبول کنید. اما هر چیزی که حالا در دست ما هست همین است و امیدوارم آینده از این خوبتر و بهتر میشه. دعا کنید. سلام علیکم و رحمت الله.